انتم هسه انتم كشيعه وعندكم امام غائب، وهاي شلون راح تعرفونه من يظهر؟ لان هواي اكو يصير تشتيت، هذا يصيح انا الامام المهدي، انا الامام المهدي، أنا. يقول السائل: كيف نعرف الإمام المهدي؟ معرفة الإمام المهدي لها خصلتين، مجموعتين من الأدلة: الصفات العامة والصفات الخاصة. الصفات العامة قبل لا يظهر هو من هي؟ لا مهدي بلا صيحة والسفياني، يعني لا ماكو خروج سفياني علني، ماكو صيحة. يجي واحد يقول انا المهدي، قل له اقعد وكبس. هذه صفات عامة، okay، قبل الظهور، قبل انه ظهر. لا، هو ظهر الامام، فكيف اعرف شخصه من بين المدعين؟ يعني يطلعون واحد يقول انا المهدي، ظهر خلاص، صارت الصيحة وصار السفيان وصار علني ان المهدي ظهر، فكيف انا اعرفه؟ ابسط علامة ان المهدي والائمة ورسول الله لا ظل لهم، لا خيال عندهم، واحد. ثانيا، الغمام فوق راسه كرامة من الله تعالى، الغمام فوق راسه. ثالثا، ان المهدي يخطب على مسند ظهره على الكعبة، على الحجر الاسود، وخطبته: من يحاججني في ادم فانه اولى الناس بادم. رابعا، ان المهدي يعلم منطق الطير والحيوانات ويعلم كل اللغات، يعني مو واحد ما يعرف له لغة لغتين، لا، يكلم اهل الهند بلغتهم، اهل الصين بلغتهم، اليابان بلغتهم، وياتي بعلم فوق علمكم.